مثلهم كمثل الذي استوقد نارا فلما أضاءت ما حوله ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا يبصرون. ارگل جمع کے درے قسم خلق بیان شل متعلق دو قرآن سرا چاغینا سر غسر فیدی و چانا اس مثالوں نے پیش کی دا چا دا پارا چاہیے دا قرآن خلاف دے چار سنے دوڑلی مثالوں نے پیش کول دا پار فسی بلیغ کلام کی اور پہاڑ جب کی نہ اللہ کتابوں چونکہ دخل کو محاورے متعلق کتاب دے ردیک ملا مثالوں نے راوڑی ابن قیم لکلی تو قرآن کریم کے سلور سلوے خمسال اغبری کی وہ کتابوں نکل رہے کتاب الامثال مثال دسر پا رہی علماء ہوئی سے تشبیح المعقول بالمحسوس مثالوں کی دائی سے معقولی خبرہ اگر محسوسات سر مشابہ کئی دا پار دے چ تقریب راشی نزدیکت راشی ذہن تا اور قرآن کریم کے ددی فیدی بیان کری یہودی صورت کے روس راجیش پگ اشاعت کے کہ فیدی دا مثال سری اغاد تفریق دا مومن و کافر مابین کی فرق کول دا فیدی مانا پبار مثالوں کے دارنگ صورت ابراہیم پنجی شاعت کی وئی شیام سال دسر بار دی لعلہم یتذکرون دیر بارج دا خلق نصیحت والی زدے کلامنا اور سورہ حشر یہ ارشاد کی فرمائی کہ لعلہم یتفکرون دیر بارج چلی فکروں کی بڑے مثالوں کی اور سورۃ عنکبوت کی فرمائی درسل الحاد کے وما يعقلها الا العالمون قرآن کریم بانی پام سال بانی نہ پوئی گی مگر عالمان دا قرآن فکر اور تذکر یا تعقل پر مثال کی سمت دب دے ہم معلومول ددرو خبر دی یو مشبہ معلومول بل مشبہ بھی بل وجر شبہ وزادری سیدھا معلومول پکاری پر مثال کی مثال دا کم سیز ورکڑے رہے دیتا مشبہ ہوئی دا سسرے ورکڑے آگے تا مشبہ بھی ہوئی پس کی ورکڑے آگے تا بیا وجہ شبہ ہوئی اور قرآن کریم کی مثالوں نے پیش کری دائے بسر کی کل لفظ مسل راضی دا خدری درش مثالوں کے لفظ مسل لے اور کلب کے حرف کاف راضی صرف کراڑ حرف د تشبیہ کی وینا لیکن آخر والا پوئی گی جدا مثال لے بیا ہر دے چ مثالوں نے ناغل جدا جدا
مقصد اور داغ صورت مناسبت دپا رہی ذکر سورہ عنکبوت کی اشارہ اکڑا علم د مثالونو دا دلیل د علم کم سڑے چې د قرآن په مثالونو پوهیږي تو پوښي چې عالم عند الله ہے اور دے په قرآن کریم خو پوهیږي دلتم اللہ تعالی مثالونو پیش کی د ما قبل مناسب اثر کے مخالفوں سے تو قرآن کریم خلاف کرے پر یہ مخالفت کی آیا قرآن والا ہوتے سے نقصان ورکڑے دے نہ جانتے نقصان ورکڑے دا حاصل ہے ذکر سورت سر بالکل مشابہ مناسب دارنگ مناسبت د نزول سرمدار ہے قرآن کریم سورہ بقرہ اول سورت مدنیوں کنا قرآن راغ مکی وال اور روشڑ مدینے تا مدینی سے شرائع دل تم باز خلق دائی سری مخالفت کو باز وپا مجلس کی کیناستل لیکن فیدے تنا استے فلم فوادات دبا رہا پائے کی شریک دل دل مناسب اللہ ددو مثالوں نے پیش کی پری کہ اول فریق سے مومنان دی دائی تمثیل داجت نہیں چلتا دائی حال واضح ہے تمثیل کی پیش کی اللہ د کافران و د منافقان بارک کی پیش کی یا ادوار مثالوں کی دا عام مفسرین و رائے دارا سیدھا ادوار مثالوں نے منافقان سر لگئی لیکن منگوایو شنا دا مثالنا دا کافران و دا منافقان دوڑو سر دی زم مشران بیا تقسیم کرے مشایخ و چراول مثال دخکارو کافران دے ادوے مثال بیا دا منافقان دے لیکن زویم تعمیم کہتے کہ ما قبل عام دے کہ کافر دے کہ منافق دے اول مثال ما سر لگی دوے ما سر لگی وہ فرق دے بکے کم خلق چوئی شیدہ مثال اول دا منافقان سر متعلق دے دائی بنسبانی دے مخ کی آیت پارسم آیت کی شکم حالت تیر شا دا دائی مثال دے کہ منافقانو ہدایت پرے خود و گمراہی واغستا پتاوان کے برے ہوتل کا درے مثال دارے لکہ چاور بلکڑی رنا دپارا انا ساپا رنا تینا مڑشی نو دے دغا سے حیران پادشی لیکن دائی سرب یا دا سم مکمن داخل نہ لگی دا منافقان و تمثیل سرہ دیو جنگوائی مخالفین دا قرآن کریم دو قسموں کا کافرانی و کا منافقانی یو قسم آش ان قرآن اوری انا و تخلق پریدی بلکہ خلق تینا من کئی چھ مراز خراب بشے قرآن وانو رہے خراب بشے توڑ ودر کراولی دا اول مثال د دغه سے خلق دے اور تحقیق روس راضی دویم قسم خلق دی کہ کافر کا منافقی چار ٹک دا من کول نہ کہ اخکارا بلکہ بخپل امزی د قرآن مجلس تا لیکن دخپل و اغراض و دپارزی دخپل غرض خبر بکیاوری د نور خبرنا غوګونه باندې بالکل نه اوري نو دې سړي ځان په نقصان کې واچو دا د دوه مثالونو اصل ترتیب دی
دو مثال ولی ذکر دو قسم خلق دی کنا پر مخالفینوں کی. اول دلیل دا الفاظ و تحقیق پس دا نبیات تفصیل دا مثال. مثلهم لفظ مثل کلا خو نفس دا مثال بمعنی راضی لیکن دیو صورت کے رسول عائشی آئیں یضرب مثلا مثال بیان اول سورہ ابراہیم کی مرازی. دویم لفظ مثل راضی بمعنی وصف شان و حال عجیبہ سورہ نحل مشبہہ آیت کی راضی سورہ رات پنجدیش کے مسلمان سورہ رات پنجدیش کے مسلمان صفت و عجیبہ حال. دریم کلا مسل راضی وماندا اقسام و دواز و نصیحت لکہ سورہ کاف سلور پنزوس کے برائشی چلا کتاب کی بیان کی من کل مسل لقد ضربنا للناس فی هذا القرآن من کل مسل. انت مسلسلی انواع المواعظ والنصائح دیدے کی زمانہ دلتا مسلم دامانے چی مثال دری دیکھا تو کافی اور سر ذکر کرے گا نا مثال پشانت ددی ہونے لے دلتا مسل بمانے سرے حالت اور صفت عجیبہ اور تمثیل دکم نے نشورو دے دکافنا کم مسئلے پشانت دا حال و دا صفت دے. ہم زمین چاہت شام راجیوں اول قول بانے صرف منافقان ادویم قول کی منگویل تولو کافرانو اور منافقانو تراجے چرا قرآن منع قول کی یورینا دری حال سرے پشانت دا حال کا مسئلے کاف تو تشویر پار دے دن رسو جکم ذکر ہی آئے تا مشبہ بھی ہی وئی ہم کے مشبہ مراد بھی کافران و منافقان اور کا مسئلے نرسو دے مشبہ بھی ہی آسوک دے لذست و قدناران آغا سوک یو ترنے گڈیر کسان دی ذکر سرائیہ لذی کی ماند جنس کے دیشی استیقاط باب استفال میں یو اوقد یا اوقد نفسی بلول تو یا کلما اوقد نارا استوقد لکی کوشش کول محنت کول پا بلول دور کے میرے پارا باب استفال لازی وور بلکڑ دے پرے کوشش کرے چی اور بلشی نارن سے اور دے مانے اور دا دنیا اور دا دنیا خاصی نہ بلی سو بلی چی خشاک نہیں راوڑی نستو غذا منا دے کوشش کی ایر پر خشاک را جمع کئی چی دا اور بلشی مڑ نشی چرتا ارگل جدا اور بل کرے دے ظاہر خبر دے شپائی سرانا پیدائشی خشاک کو دے چی رنام پیدائشی او پجیمی کی خلق دے او دارنگی خلق داغین استفادہ لی زان اور گرمی آئیتا نارم پا قرآن کریم کی مختلف مصداقات و دپارازی نار اکثر ذکر شی نار نے مراسی نار دے جہنم اد قرینہ اور سر مرادی کل نار ذکر شی مراد تے حرام خوراک کی یا کنون فی بطون نارا
دریم کل نار ذکر شی مراد تی نفسی گناہوں نہیں سبب دا نار ذکر دا مسبب مراد تی سبب. سلوم نار کل نار ذکر شی مراد تی نفسی گرم والی ایسار فیہ نار سیلئی او پائے کی گرمی سختہ گرم سیلئی. کل نار ذکر کرے دا اسمان اور سورۃ آل عمران کی راضی چی مخی صدقے قبل دے بنو دبرا اسمان نبا پہ اور راغے. پگمبل نار ذکر کرے شاید مادہ ہوئی دا خلق الجن جنات دا اور نہ پیدا کری اجدا اور دے وم شرے دا دنیاوی اور خلق کی بلیاتم نار عذاب برزخی تم ہوئی النار یعرضون علیہا برزخ کی قبر کی اور بلی. نہ ہم نار اسباب د جنگ تم ہوئی کلما اوقدوا نارن د جنگ اسباب جوڑول لسم نار تمثیلی دے لگا بدی آیت کی مثال بطور فلما اضاءت ما حوله اضاء یضیء لازمی مرادی و متعدی مرادی زون ماخوذ دے زور دیر رنا توئی کل چرے متعدی شی ضمیر بازات کے خراجی دے آغور تا نمان مراد دی اشیاء سیزونا مکانونا حولہو ضمیر آغا سڑی دراجے دے دا مفعول بیہی دے دا ذات دا پارا روخانہ کی دا اور آغا سیزونا آغا زیونا چی چاپیرہ دری سڑی دیم دام کے ریشی شہزاد لازمی ضمیر راجد غنار کا فاعل دے ما حولہ داسل کی ظرف دے ذکا حول مکان تو ایک مکان ظرفی ظرف یا ارکل روخان شیدا اور پاغذے کی شی چاپیر ددائی سڑی ادا لازم خبر ہے کلش اور بلکی نالتا چاپیر رنا پیدا شی کنا دیجے کہ وسردان ضروری آخری مسئلہ دا کہ ددے رنانا اور ددے اور نہ سخلق فیدی علی واقعی سخلق دے فیدی علی سوک و ترائشی گرم شی زان گرم کی سوک تے صرف رنا والی سوک دائیں نزان لباتیں ہو لگئی لی تو لگئی جسے کدے مرشی نمون سربا باتی ہوئی کر اور سخلق دی چاہیے دور نفیدی نالی ذہب اللہ بنورہم ذہب اللہ بنورہم دا جزار دا مخ کے لما دا پارا دا ذہب بصلت ہی جبے راضی دا تعدیت دا پارے دا شباب افعال دبوز متعدقی لکا اصحابہ لیکن اصحابہ نہیں ویلے بلکہ ذہبے ویلے دی کہ مبالغہ دا اصحاب خونب سے بوتل لتا ہوئی اور ذہب اللہ بنورہم دیتا ہوئی دا سشوے لکا اللہ اللہ اور رنائے مور سرزان لو وہ بویت لہا یو شخص زیو غا شیم زان سروسی نندے دیر مبالغہ شوکا بوزی اللہ تعالیٰ ددی آغا رانا کم دا آغا رانا چی پیداشی ہوا ددی وورنا اگر تینور ہوئی اللہ اسنگ بوزی سو سیلے راولی باران راولی اور باعث راور مرشی کر ذاب اللہ بنورہم دیگر سوال چھے ہم ضمیر خو اللذی تراجے دے اللذی خو مفرد دے ہم ضمیر جمع تسنگ راجے کرے دا جواب مخموے اللذی یو تن مراد دا پمان دا جمع کے دا
یو تندا سے نہیں گڑی بلکہ ډیر خلق کی ذکر اللہ به آخر کې دې جمع کو او دا سکی چې دا موصولات کله مفرد ذکر شي او په مان د جمع لکه سورۃ توبہ کې راځي خستم کلذی خاضوا اصل کې وہ کلذین خاضوا اور بلون کے اکثر یو سڑی اور اناغ اغسطن کی ډیر کسانی کا نو بباب د استیقاط کے مفرد ذکر کو روح سے جمع کرا اعدام کے ریشی دے کہ بو عبارت کے دماغی استوقد نارا فی ذلک الموضع رجال دغه کس سڑی ناستی اور نسوک فیدا کی سوک نالی کا مخ کے مویل نور زمین ای تراجے کا وہ تقدیر پر کلام کے دائر احتمال بعید بے فیدی تقدیر زاجت نہیں دل تبیا حکمت تو گو رب بنورہم چین بنارہم ولنوی جزاب اللہ بنارہم اور کڑے بلکڑے خواہی اور دے کنا اور والا مڑکڑے داغی اور جوابدار ہے چھپور کی دو صفتوں اور سکی سوزول دویم رنا اور کول تو کدی کدائے لے چی اور ددی بوت تذاب اللہ بنارہم نو سوزولم لاڑل اور انام لاڑا کا اور دے گرے تمثیل بلیاس سربرازی چنا سوزول خو پاتی ری کافران منافقانو دپارا احراق پاتے رہے لیکن رنائے تینا بوتلے دا دویم حکمت داری چی نور و شریعت کی ایمان توئی توحید توئی مانزت توئی قرآن توئی اتباع رسول توئی مثال کے بروس راضی چدا رناگان چ اللہ بوتلی دے تنا انوار ویل کی رناگان عددین مکے نہ لاڑے مدینے تلاڑ کنا غا انوار دبل اعتراض دار ہے فلما ازوات پکارو چدا سویلے ذهب اللہ بذوہم ارکل شرائع کن بوت اللہ تعالی ذی رنام زو لفظ ولو نے چنورے وے داغه حکمت دا چې زو مونږ ویل خاص رڼا ته وي ډیر رڼا شي انور خو متقی رڼا ته وي نو کله ته راس ویلې چې ذاب الله بذوهم الله د دې غډیر رڼا بہت درماندار چې لګاو ته پرېخه به رسو سن لګي رسوي ترکوم فی ظلمات نه پرېخه ورتا ولې به انتفاع خاص انتفاع عام بیان نه راځي نور ذکر کر او ترکوم فی ظلمات لا یبصرون دا تاکید دے داغی حیرانتیا چرا اور د چان لڑ رڼا لڑا دا یو سوي شری بل طریقہ باندې رڼا حاصل کی کړه نو پریګ دی الله دی لرا بډیرو تیرو کې وردا سینې ویلی چې جعلهم بلکہ ترکهم ویلی ترکہ کی مبالغہ ددی اذا تیری اللہ تعالی دیبان دائم پریخی دائم ہمیشہ ترک پائے کے استعمالی مبالغہ ددا فی موقع دیرشود استغراق انغماس سپارا ظلمات جمع والی ویلے ذکر اور اصل کے بلکڑے پشپکی پیو زنگل کے رنا خالے بکاری کی رشپی بلکڑی کرنا نو کل جدا اور مرش یو خود شپی تیار دا بلد سارا د زنگل تیار دا بلد ناصاف مڑکے دلو تیاری ناصاف بل مرشی سڑی بسر گوانے تیاری نو درے تیاری ذکر شوی ظلمات
بیا بسوالات کیریشی بلے تیرو کی دنی نظر سکارو کی سفیدہ والی وینانا لا یبصرون تاکید دا کثرت ظلمات دم تیرو کیریشی بیا حس نہیں اس ذریعہ تمثیل مویلیو خو منافقان سرچ لگئے نو پاغی کے بعد بیا دا قول کے کیا لذستو قد نارا مراد دے ہر یو منافق قد نارا مراد سے رنا دا آمنا ویلی دا ادری آمنا دو جندی سفیدی ما سلکڑی لما ذات ما حولو مال غنیمت کی مال فے کی خذاب اللہ بنور ابن مراد سے یا خدا نے چ اللہ تعالی آیاتون رولے گل چرا منافقان دیا کافر دی دنیا رنا دھوکا لاڑا یا ذهاب نور دئی چ مرشدی په حالت د منافقت کے نہ ظاہری امنا دی سفید نہ اور کی نہ پتیرو کی مانی په قبر کے پتیرو کی په حشر کے پتیرو کی ہم ویلی مناسب دار شدا مثال د کافرانو او د منافقانو دوړ د پارو ګرځي هغه کافرانو منافقان چې قران اورینا او خلق تنا بندي او مناسبت د حال سره داو چې قران کریم د مکې نه مدینه ته ولې راغی ذکر مکی کافرانو قرآن نہ اورید فاکثرهم لا يسمعون النور تبع لا تسمعون لهذا القرآن دی قرآن تو غوږ مګدې الله غنی ذات دی هغه چې تاسو نه اورید بل خو ابوزم کنه بنا پر تمثیل دار مثلهم کی مشبہ او غرضوا کافران و غٹان منافقان جن قرآن اوری بلکہ خلق دن بندئی اور قرآن والے شڑی ددی حالت سرے کا مسل الذی استوقد نارا تشبیہ المرکب بالمرکب اگر سوک دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا بل صاحب قرآن کہ رسول اولگین مکہ کی رڑا شور اوکڑا قرآن بیانا والی اپنی تمثیل کی منہ دے سوقد لفظ فیدی او قدے نہ ویلے لیکن سڑے سی پور بلولو کی کوشش کی خشاک والا پیدا کی دیتے سوقد ہوئی دانگی رسول اللہ صلی اللہ علیہ وسلم پراناد توحید ایمان کی ڈیر کوشش کرے اور ډیر مرګري ولا پیدا کړي داغه نه رڼا پیدا شو ماحول کې لمما ذات ماحولو ګوردای نه جل تک رڼا پیدا شو مکه کې ولر خلق ایمان راوړ گیر چاپه خلق ایمان راوړ غفار قبیلین ابو ذر غفار راغه بل زنه بل راغه د مدینے نوا کسان دل عقبات دو عقبوں کے اور ایمان پر رسول اللہ صلی اللہ علیہ وسلم راوڑے لیکن لرے خلق ایمان راوڑو دی تو یہ ذات ماحول ہو ادھر کیا تقدیر ہو ادا نزدی خلق چی دی خو ایمان نہ راوڑو دی خو قرآن والا بان ظلم کو شڑے اللہ شتا سو شرع دس مستغنین ذهب الله بنورهم بالامر بالهجرت اللہ ذی رنا بوتلا مانی نبی تو صحابہ تے د ملک پری دے ہجرت تو کہ مدینے تا نہیں خلا مدینہ کی ڈیر رنا خورشوا تو عالم کی ترنن پورے خورشوا اور مکی والا پتیروں کی دن نپال چل چیس بیاو تنخ کارے دے تیری دائسری تیری دا شرک و دا کفر تیری دا ظلمون و دا گناہونو تیری دا بدعات و خرافات و رسمونو
ای پاتی روایت کے روکے ندا سے خلق پتاوان کی پاتی کا ندا مناسب دے دے سر چی سورت بقرہ وقت نازل شو چی خلق و قرآن دا مکین روشڑو مدینہ ترا گئے اللہ کی رنا میں تبوت دکن رسول لاڑ قرآن لاڑ عبادات دا ٹول نورو دا مثال بیار زمانے کی لے گی تو پیوکری کی قرآن بیان ہے کوشش آئے پارکے چرنا ایسی لری رناو رسیلے کے نا خلق نہ قرآن مخالفت کے دے نہ پریدی تا مجبور کی بہجرت باندھنے نہ خپکی گما کتا تن ہجرتوں کے تا تن نقصان نہ رسی ستا رنا والا فیدی ور کی خلق شیرا و پتھروں کے بارشی پر خسران و تاوان کی صم بکم عمی فهم لا یرجعون دا تتمہ دا مخکنی مثال تتمہ مثال ورتا ہوئی دیکھ عبارت کیوں گو رلال دا خبر دے دا مبتدا محذوف ہم بری کی مقدری اور پری آیت کم تشبیہ دا دا گوری مثالوں نہیں ولیکن کلا کیا مشبہ مذہب کڑی اور حرف تشبیہ مذہب کڑی اندے تا بیلم دا فساد کسے لکی تشبیہ بلیغ ناصر عبارت خدا ہو چھے ہم کسم میں لیکن دل تکافی دل رکب سمن کنی فمانا کی تشبیہ کے مراد دہاں بیاد اثرنگ تتمان دمخ کے دیکھ دوار احتمال دی مشبہ بھی سر لگے کہ مشبہ سر لگے تتمان دوار حالت کی جوڑی گی مشبہ بھی سمانا کم سڑی چور بلکڑو رناوا رنا اللہ بوت دادا خلق پت یرو کے بارش ول دچانشی رنا مڑشی اور ای پت یرو کی پارشی نو حیبت پری بانے راشی دا حیبت دو جنا غوگون امکار نہ کی سترگ امکار نہ کی جب امکار نہ کی گا نو پزے الاڑی اکا پکا حیران بنا پریدا متعلق شد مشبہ بھی سرا ہم دا پتیروں کی چپادشول بس دی کارنا چاڑاگان وڑاندشول دا حیبت دو جی تو رشپدا و صحرا ہے ذکر بدا حیبت راجی ہاں غور دار چین دا دا مشبہ سرو لگوائے اور تکمیل دا مثال برازی کرے چل اللہ تعالی قرآن بہت رنائے بہت لا مخالفین خلق پتیروں کے بارشول و کفر کے بشر کے بدعت النارواؤ کے لا یبصرون آدی و سینی ناولی نہیں بصیرت سمانا مان علم نہ حاصل ذکر علم نشی حاصل ہو لے شدہ علم اسباب اور سر نشتہ اس کا ندا بیاد مشبہ سر لگے ادا ششر لگ ختم اللہ علی قلوبہم بشان عام دا کافران صفت و ندا مثالم دا کافران سر لگے دا باقی تحقیق بیاد لفظ دار ہم کسم میں مویل ذات تشبیہ دا دی پشانت دا کرنوں دی وہ پسکے پشانت دا کرنوں دی کون خواہت ہوئی چی اس نوری حس سمن جمرا سمنا اس نوری ادا مشبہ کافران چلی دی خواوری کنا لیکن منینا قبلینا فیدت ناری حق خبر نوری خدا تمثیل صحیح بجانب مشبہ کی اگر کا خاصی بجانب مشبہ بھی کہ عام وہ تشبیہ صحیح دی پشانت دا کرنوں دی پناہ اور ادھر حق کے
اگر چکونا ہے تو اس نوری ہو دیاری چ حق نوری تو دارنگے بکمن جمد آپ کم میں لکھیا شاد چ خبر نشی کولے چاڑا گنگا ہوتا ہوئی د زان نم سے تعبیر نشی کولے زان نہ فیدی سے خبر نشی کولے دا خلق چرے ددینا اگر جبا چاغ سبب دے دپار حصول د علم پخپلا نہ پوئے گی نہ چانا خود تپوسو کی کنا یو سڑے کون دے ادی ترتیب دو گورا کون دے خبر خلق کی او دے اورینا نو دے دشان پہ اشارہ تپوسو کی کنا دل تراش اغوا کو تداسی کی جماعت ہو ایسے ہوئے ارگل شرے چاڑا نے جب امکار نہ کئی دے بسے علم حاصل کی ذکر اور پسیدہ ہوئے سدی پشانتر چاڑا گانوی چاڑا ہوئی خبر نشی کولے اور دید حق خبر تپوس چانا نشی کولے تشبیہ صحیح دا بیا اور پسی نورم ترقی گئی غوگنے ہم کار نہ کی جبیں ہم کار نہ گئی وہ خیر پر استرگبا نکل اگوری او کتاب راوالی چور گزی پخبل گورم یہ کسلی کری اللہ فرمائی عمیون دی خوپشانت دڑندو دی اڑن سڑے حس نہیں ہے اور دی حق خبر نہیں ناخری نتیجے روت فهم لا یرجون دی نشیرہ گردے دخپل گمراہ ہے نہ حق تام بس آ گمراہ کی پراتنین دے تو ہی تاوان دنی منکرینو دا اصل کی دا مخکنی تمثیل دپارا تتمہ دا دام یو مثال شکن وہ تشبیہ بلیغ رزقہ حرف تشبیہ پکی نظر آوڑے دارا ختم اللہ علی قلوبہم پشانتو لیکن تعبیرات کے لگ فرق دے اتیل زلونا میں والا بن کڑی غوگنے والا بن نکڑی استرگی والا بن نکڑی دلتا ہوئے غوگنے بن کڑی جائے تو سمن ہوئی سرگے بن نکڑی جائے تو عمیون ہوئی خزڑے سنگا بن کڑے دلتا ہے تو بکمن ہوئے ولی بجب بانی سڑے خبر کولی چی مخ کی بزر کی راشی کنا ان الکلام لفی الفؤاد وانما جعل اللسان علی الفؤاد دلیلا چزڑے بندے نو جب حمزہ کا بندش و بکمن بیا دی تشبیبہ نے سو کے اعتراض نشی گولے چیزا سنگ چل لے ولی مشبابی طرف تا کون نے کون آئے تو ہی چیز نوری اور زدی کا فران چلے دی خوار ساوری خو حق نوری کا سرنگ رائے تشبیح دری سراور کرا دا ذکر چیزا ما سوا دا حق نشی نور خبر آوری دا اللہ پنیز بانے دا کل عدم دی دا سشولک چلے اس نوری دارنگی چاڑا غرے سے خبر نشی گولے اور دامنا کافران زدیان آدھی شری کولے شی لیکن حق خبر نشی کولے نو کار خبر کی دا اللہ پنی بانے کل آدم دی دغسی بومیون کم پا جانب دا مشبہ کی یو صفتی خاص اور پا جانب دا مشبہ بھی کی عامی تشبیح صحیح گورے نا قانون یاد ساتھ ہے اور فرقی بگیر تو زید ان کا لسا دے زید دا منظری پشانت کرے ڈیر زرور دے لیکن دا منظری زرور سی اپار سی زور اور دے او ظالم نے اشلول کئی اور زید خدا صفت نہیں چرے اشلول کئی دا جرات خاصہ دے شجاعت خاصہ اور دا صد شجاعت عامہ خود تشبیح صحیح جگہ دا مثال قانون مری پکاری بین کلا تسم الموتا کے داتم پکاری کافران مشابہ کڑی د مڑو سرا مڑ آگے تو وہی چرے حس نہ ہوئی
او کافران آغری چاہیے حق خبر نوری وہ تشبیہ صحیح رکھا دد دی منی اور تبیانہ منی اور الٹشی اتئی چ کافران ارکل آر خبر اوری وہ فیدی نہ اخلی کنا وہی دلیل شبے بانی چمڑی خبر اوری کو فیدی نشخصتے دا تو الٹر آگے دا مشبہ دا طرف نہ لڑ کلام تا دا مشباوی طرف نہ مرازا دتا تشبیہ صحیح لگا دا خلقو جو قرآن مخالفت کو قرآن کے اللہ بوت دی پتیروں کے بارشول ادا علم سا اسباب مسرنی سے جزان لو سرنا سے لگی دا اب کم مودان یا خرس عربے کی رات پر ٹکی اخرس آئے تھی چی خبر نشی کولے اور آپ کم آئے تھی چی نہ خبر کولی شی اور نہ پوئی گی سخت شاڑا ہے بس خبر نہ پوئی گی دیو جناب ختم اللہ علیہ قلوبہم سر موافق دے گا جو گویا کہ ظلم کار نہ کیا آخر انکار نہ کی ذکر تھا اخرس نے بلکہ اب کم ویلے نے لا یرجعون رجع یرجعو رجوعان دا لازمی راضی اور رجع یرجعو رجعان متعدی راضی مصدر کیا فرق ہے لا یرجعون لازمی مانم دا دی نرا گردی دسنا دخپل گمراہ ہے نہ ہدایت طرف تام او کله چې د دین مجهول جوړ کې لا یرجعون الیه یرجعون الیه ترجعون ادمغوی شاغا ماخوذ دے درجنا ام متعدی دے بیا او کصیب من السماء فيه ظلمات ورعد وبرق يجعلون اصابعهم في اذانهم من الصواعق حذر الموت والله محيط بالكافرين آیت کی دویم مثال لے خدا مثال دیکھم تعمیم کا دائے کافران و دائے منافقان چھ مجلس تو قرآن درازی و دخپل مفادات و خبر اوری خپل مفادات دنیاوی پکی دا سکار اکثری با منافقان و خلقوں کی ذکر دا مثال دادے دا منافقان دا پارا اور دا بیا دا مدینی مثال شو دا مکین قرآن راغے مدینی ترور سے مدینہ کی دا قرآن کریم درس بشورو اور صحابہ منافقان یہودیان و ٹول و ترات تلخا ابتدائی وقت ہو لیکن کم چی صحابہ خودی فیدی والا کم چی منافقان یا بعض کافران یہودیان نہیں باس ناس تو لیکن دخپل مفادات تو دپارا دنیاوی مفادات اور ددے ہو جانا ڈیرو خبر نہ بے بیا غوگنا بندول حق خبر بے نہ ہو رہے دے چکم کی دری پر شرک بانے ردو دری پر منافقت بانے ردو اگر نہ ہو رہے دے اور سے بناستو دے پارا کا سبام مال فیراشی غنیمت راشی جملہ بکی سرا کی گا غرضیان ذکر ہوئے دا تمثیل دے ابتدا دا مدینی سروس مناسب دے قرآن کریم کی دا سے لگا سورہ رات کی ورائشی التم اللہ دو مثال پیش کری او دا اور والو بل دو بو والو دلتم یو مثال دا اور پیش کرنی او دو بو پیش کری فالتا منگوائیو آگا جدا مقصد دلتا جدا ہے دلتا ملاول الفاظ گو رہے او چرے دا خبام عربے کے تردد دپا رہی تردید و شک اللہ کو شک نہ کئی کنا
یہ راغ مثال دے او کدا مثال دے نا اللہ دا شک نہ پاک دے نو دلے کہ اللہ پا کلام کی کلا دا تخیر دا پاری اور راضی دا پار دا تخیر لکہ کفارات کرائی اطعام معاشرت مساکین کسوتوں استغفار کدا کفارہ ورکے کدا ورکے دی تولد تخیر ہوئی دتم کے ریشی آؤ دپار د تخیر استغفار کا عام مثال پیش کرے او کدا پیش کرے لیکن دا قول قرآن نے عام مثال دے اور نوع دے داد بلے نوع دے تو تخیر بڑے کی فائدہ نہ اور گئی دویم نہ دے او کل د تنویر دپار راضی او پا کلام کی راشی نو تنویع فیدا کئی نو دیدے کم آو دپار دا تنویع دے اگا مخ کے مثال دے یو نوعیو دے یو قسم خلقون دا مثال دا بل قسم دے کنا کل کلا آو بمانے وہ امراضی وہ لا تتے میں نماسمن او کفوران حتی آو بمانے وہ دے غردان چیزے کی آؤ د تنویر د پار دے بل قسم کافران و منافقان دی دائی مثال پیش کی د قرآن مطالب بیادت مبتدا حذف داؤ مثلهم کصیب مثلهم مقدر دے کاف وان مثلو دے سیب چاسل کے سیب ہو سواب یسوبنا دیر باران تو دیر باران قرآن کے درے الفاظ راضی غیث سویب و مطر نہ مرادفاتی کو ضعیف بامین کے فرق ہے مطرم باران دے خو اکثر دازاب باران کے استعمالی غیث باران دے چھ خاص در رحمت بوقت یوشی سوکڑی نرسو سوکڑی اور تیرشی باران شیرے تغیس ہوئی الصیبون میں لکھی باران د شبو جہاں اکثر ہی بریس پرلی کی ڈیر باران بس ڈیر باران در تیاغذ کا مثال پیش کرے کہ سویب کے ڈیر والے دے پر نسبت د مطر و دغیس دا کم طرف نہ دے من السماء آسمان نہ طرف نہ دے من نازی د جہت دپارا سماچی بلغت کے ہر برس استوئی سما کم شیش سارا پاسی لغت کے ایتم سما ہوئی قرآن کریم کے در مصداقات دی جدا جدا کل سمائے نفس باران طویلے دے سورہ زاریات و اجتماعات کی برائش پہ قول سورہ نام شپگم آیات کی راضی کل سما وریز دویلی شد پاسے شداغی نبارانون راضی لیکن قرآن کریم کے اکثر ذہنوں کے ذکر کری چھ باران دا وریز و نرازی سورت واقعہ کی ہوئی انزلتموه من المزن دا باران دا وریزونا تاثرا ورے وکا اللہ را وری دا وریزونا نحش بیتایت دا واقعہ سورت اعراف وہ 500 آیات کے سورت نور 3 آیات کے سورت روم 8 آیات کے دیاتون کیوں گورے کہ اللہ وریزی پیدا کی نداغ نباران وری فتر الوقت یخرج من خلال ظاہر نظر و زمن یقین کئی بڑے بانے کہ باران اللہ تعالی وری دری وریزونا ذکر سما کل کل وریزتا ہوئی درم ناری سما ہوئی اسمانونو تا سو کوئی دابیا اس میں جمع دا طول اسمان تم سما ہوئی یو تم ہوئی یا دیا کہ اسمان دا نزدے مراد
نو من السماء یا مراد ددینا وریسوا دوریزن اللہ باران نوری یا سمان کا مراد اسمانی نو من د جہت د باری دا اسمان د طرفنا د اوچت طرفنا اللہ باران وری دریمدار ہاں دا اسمان نہ باران وری خدا اسمان نہ اللہ باران روری وریزو تاو دا وریزو نہ اخکتر وری قرآن سے وریزشی دائیں نہ باران نہیں کلشی دا وریزی اچتی اسمان سر متصل کی نو پاغے کی بیا باران اکثر بری جاز کے پتہ لگی جازون عام دوریزو دا پاس سزی آغا وریزو کی اخکت باران نہیں باغوا لیکن بعض وریزی آغا بالکل دیر اچتی تلی پتہ نہیں لگی ترسمان پورے خطری نو پائے کی باران اخکت راکوشی نو باران شیر بیا نو دائے لکھی جدا اسمان نو باران بیا دیدے کی بڑے تمثیل کی با مبالغی کنا صیبین دا مبالغی دا پارا وڑا دیر باران نا سمائے والا معرفہ روڑا معرفہ سمانا دا طول و اطراف دا اسمان نا باران دیر باران عام باران شیدار طرف نوری بیا فی ظلمات و مراد و برق چونکہ مثال پیش کی دیراز و دمخ گرزول و دمنافقان و دپارا ذکر ہوئی فی ظلمات کنی نور دینو کی راضی کہ اسمان کے بڑے باران کی ڈیر فیدی اللہ باران روری باعث ربوٹی روباسی آگے سر تاثل او بدر کی رائے نے چینی جوڑی کی دا فیدی دی کا خود دی دے کہ منافقین ذکر کی آئی فید ہوتا نہ گوری ذکر دی دے کہ بعض سجون ذکر کرل دا سنگ بارانی شپائے کی ڈیرے تیری ظلمات جمع مراوڑے دا انہا کرے مراوڑے دا اشارہ دے کسنگا ڈیری تیری یو خباران گن دایو تیار بل دشپی باران مراد دے بل وریدی درنین ناغی زاننا ظلمات مراد دی داریں گے ورادن قرآن کریم کی رات بکرت راوڑے ہوتے تھے یہ صورت رات کیا دو یسبح الرعد بحمدہ او تفسیر سر معلوم نہ حدیث سر چالتا رات ملک نم دے دیدے کہ ملک نے مراد نورات پاسل لغت کس دوئی ارتیاد لڑزی دل تراغ ہوئی لانکے لڑزی گی علیہ ارتیاد اور بعرف کے بیادی گڑ گڑ تو لکھی کم چھ دوریز ان آواز نمگا ورو دیدے کی قرطبی ہوئی داد بے ممانا مراد دا نکرے والے ذکر کرے اشارہ صخرات تعظیم مراد دے مفرد راوڑے پہ اعتبار دا جنس پدی باران کے رات بیمان ڈیر گڑ گڑوئی اور دریم شیسر وبر دا گڑ گڑ جی دام دا سپرجی پہ باران کی ہاں جی میں باران ان کی نہیں دا درہم شیسی برق بے ریقاف دلالت گئی تو چمک مانے بجلے
بیلے دم برق وے لکھی پڑقیدل اور پرے کے تیز رفتاری کا براق دا نبی صلی اللہ علیہ وسلم دابا رائے دا بجلے پشانت رفتار اور اس کے برق سے شراغ پڑقیدل دی رناخ کار کیدل دوریا دینا کل اخکارشی او کل بند نشی دا خود محسوساتو ندی چونکہ دا کل پر نظر بانے بد سر پریباسی نو قرآن کریم میں اذا برق البصر اغین فعل راغست ہے رات و برق نہ ہو انکار نہ کی محسوسات دی ہاں دمر دے پا اسبابوں کے اختلاف ہے قرآن دا اسباب و باس نہ کہی جدا رات دسر پیدا کی تو کدین سائنسدانان اگیتن بحث کی اس اسباب والا ذکر کی عقل منی نمون دائن انکار نہ کرو کو مسبب الاسباب بمنے اور سرچ اللہ دے سینس والا عام تر اسباب و نباس کی اور مسبب یہ رہی کہ رشا پیدا کری دیو جنا اللہ اور اسباب ذکر نہ کہی چت پا اسباب کے اختہ نشی مسبب دن پاتے نشی ہر گھر چرادری سیزو نہیں دے باران پا وقت کے پرے کی دا ظلمات سر متعلق حالت اس نے ذکر کیا مخ کی آیت کے تیر سے دو بار سے رات دو بار دراز سر متعلق حالت ذکر کی دلتا اور دا برق سر متعلق ذکر کی ورپسی آیت کے ہر کلیشی بنی باران کی رات دے واقعی دے باران دلان دے خلق راگیر دی کر سخو خیال خلق منگوے اگی دا باران فیدو بانے نظر ساتھی اگی پریش وری گی گڑ گڑ دی کئی گئی کر لیکن نور خلق دیا قمقل سچل کی یجعلون اصابعهم فی اذانهم جعل سیدے کی جعل مختلف معنوں بانے راضی جعل ہو کل خلق توئی پیدا کول جعل الظلمات والنور کو جعل اکثر آزے کی استعمالی چکم زی اللہ سے صفت پیدا کری صفت فام و اعیانوں کی خلق ذکر کی لگا خلق السماوات والارض اور بصفات کی جعل ذکر کی جعل الظلمات والنور جعل یو شرع جوڑول تموی سورۃ مائدہ کے براش اللہ تجگل نسبت دے دار جعل باطل عقیدی توئی جعلوا للہ مما ذرا من الحس والانعام نصیبا در دمرس نفی کہ ہوئی نہیں کہ لا تجعلوا للہ اندازا لا تجعلوا من لا تعتقدوا جعل کل تسمید دمینم کے خودل سورہ زخرفال کے برائشی جعل کلوی کے خودل و داخل اولتا دل تدامانا دا ورکی دیخ پلے گو دیخ پلے غگنوں کے جعل سمانا ورکی پکی داخلی حدیث کی مراجی فقہ کی مراجی معاذن چی بانگوئی نہ اخبل غوگنوں کی گوتی ور کی نہ تم جال لفظائے جال لیکن یہ ملا شاگر تمانا کڑے ہوئے جال مانے گرزئی با نہ وہ بانگوے نہ گوتے ہوئے کی رسی گرزو لے گوتے والے گرزئی ہوئی تانے ہوئے گوتے بابا کی گرزئی تمانا غلط کڑے ہو کہنا جال مانا گرزول مویا حرکت چورتا ہوئی جال مانا ور کول داخل اول گوتے ور کی بخل آزانوں کے غوگنوں کے اصابع جمع ذکر کرنا دام دڑیر مبالغے دا پارا اور دارنگے اصابع ذکر کا وقت کی خو گوتا نہیں صرف سرون دا گوتیاں نامل ورتا ہوئی
لیکن دا مبالغه دا وجه نه دا چې سر د ګوت څخه کټوله ګوته د غوږ کیږي نو دی به ورکی غوږ د بندولو د پاره تاکید کوي د غوږونو د بندولو د پاره. دی آیت کې الله د انسان دوان دامونه ذکر کړل اصابع او اذان او ما اول کتاب کې راجمع کړي سلويخ اندامونه د انسان قرآن کریم کی داشتا گوتے اداریں گے غوگونا دیلا گوتے غوگونوں کی صرف بار اور کئی من الصوائق من اجلیہ من تعلیلیہ اور توئی یہ جالون نپار لا علت تے صوائق جب صائقتن دا صائق الساق مادہ قرآن کی یولس کرت راغلے مختلف معنی دی صاق کل مرگ توئی صائق من فی السماوات و من فی الارض سورہ زمر کہتے شپیتر دویم ساق کل بے ہوشے توئی خر موسیٰ صائقا یو صدری صدیق اعراف دارنگی صاق کل نفسی چغی عذاب توئی الصائق شرازی سورہ بقرہ کی نور آیتون کے ورائش سورہ بقرہ بین بندوس کے نو داریں گے ساق و صائقہ نفس سخت آواز زگڑ گوڑتا ہوئی رات کے کل آواز سخت شکنا آگے طبع صائقہ و ساق ہوئی اور صائقہ کلا غور توئی چلی سخت آواز سرخت را ورزی آئے تخلق تندر ہوئی. خلیل ویلی صائقہ کا سخت آواز ذرات دے چراغی سرور روزی ندے کے سمانا میں نہ صائق دوجی داغ سخت و آوازونو درات نہ گڑگڑ خلگ لگ کے دو آگے سر گزارا کے دا خواہ سر کل گرس پیداشی ہے تو گرس ہوئی دیویا سے نے جگڑس پیداشی زړه می فعل نشي غوګونه می شرط کان نشي دیو جن غوګونه باندې کړی حذر الموت حذر نفس خوف ته نه وي حذر خوف دے سرد ځان بچ کولنا یو سی نه یریږي نو ځان ته ساتي ذکر د خوف الموت نه دی حذر الموت د مرګ د اسباب نه ځان ساتي کړه داؤں مفعول له دے دیکھیں مشہور سوال دے مخی من الصوائق اقم من اجلیہ تعلیل اور حضر الموت مفعول له دے دام دا تعلیل دا پار دیں یو سیز دا پار خود علت نہیں کن دائیں جواب دائیں من الصوائق دے یجعلون متقی یجعلون دا پارا علت تے اور حضر الموت علت تے دا جعل الاصابع دا پارا فی الاذان من الصائق دی مجموعہ دا پارا دا صائق دا وجہ ندی غوگونا ولی بندی دا وجہ دا یری دا مرگنا موت حقیقی مراد دے صائقہ سے نشی وورو فضلبانی حیبت راشی ظلم فیل شین انسان مرشی کنا پتی طریقہ زان دے دا مرگ نہ بچ کے دیشی نا نش بچ کے دے دا مرگ دا پارا نورم نے رسباب شترے کدی گڑ گڑ کی چرتا تندر راپری دی پری سڑی بانے بیا بس جل گئی اصل کی بڑی تمثیل کے لئے حضور سوائیو زجر و سخت زوران دا منافقان ہوتا دلیل شبرے کی دا منافقان کافران دا مستحق دا عذاب دی دا کفر دا وجہ محیطن دا اللہ پا صفت کے قرآن کے اتکرت راغلے فعل ماضی سے مراغلے احاط بکل شیء علما سلور کردا پا صفت کے احاط راغلے احاطہ اصل کی راگیرول دے اسیز دی دا ہر جہتنا دائیں اللہ تعالیٰ ہر شے بخپل قبضہ کی راہ گیر کرے رہے گا آخذ بناصیتہا
نو دارنگے ہر چیز بانے دا اللہ تعالی علم دے، احاط بکل شیء علما. سورہ طلاق سورہ مزمل کی راضی پاسی بانے اللہ تعالی قادر دے عذاب اور کولشی. دیو جن دے دا صفت اللہ تعالی پخپل دے بالکل صحیح دے. اللہ را گیرون کے کافران لرا پخپل قدرت سرا، پخپل علم سرا، پخپل عذابونوں کے مختلف آیتون کی دارا غلی احاط بکل شیء علما. پدے کی سے تعویل نشتا انا پدے کی تشبیہ تا مخلوق سرا. ازرا شرا مثالوں کو رہے دا سرنگ مثال لے آ کافران یا آغا منافقان چاہیے تو قرآن کریم درستا مجلسون درازی خو لیکن کلا آغی دا قرآن غوگون بندئی لیکن پری غوگون بندول سرا دی بچ کے دے نشی دا اللہ را عذابنا فیدہ بکی نشتا نقصان دے بکی دری تمثیل کو راولنا تمثیل المفردات دل تصیب دینا انت مثال لے قرآن القرآن کالصیب. قرآن کریم مثال لے پشانت دا گرم باران سمد رحمت باران نوری پکی کر راوری گی دا کم دینا من السمائے. قرآن کریم راضی من السمائے دا اسماننا دیو حقیقتاً دبر نراغلے اسمان دے قرآن کے فیدے خودی لی اس دم میں باس نہیں دی فیدوں نہ کا پدی کی صریفی ظلماتوں مرادوں وبرق تیریدی تیرون مراد دے ذکر دا کفر دا شرک و دا ظلم دا منافقت صفات الکافرین صفات المنافقین دا دے مقیتون کی ذکر شو گا دی توفی ظلمات مقیتون سر مناسب دا مانا ذکر دا تیرو دا خلق بیاغی پر سری رادن راد نہ مراد تخویفات دی زواجر دی دری پر کفر و ذری پر منافقت بانے اللہ تعالی عذابون ذکر کری عذاب عظیم عذاب علیم اور زجرون پہ ذکر کری زورن اور کرے گا دی دراد ہوئی برق سرے برق دے بھرے کی مسئلہ توحید اور حق و بائے بان خیستات باللہ دلیلنا مثالنا لئیب قرآن کریم کی ارگل اشراء قرآن بیانی گی نو کم چی اہل قرآن خلق دی مومنان ای خو بالکل غوگونا ہوتا کلاو کڑی دی زڑی ہوتا بالکل متوجہ کردے دا قرآن فیدو نمزان مستفید کئی اور ظلمات موری رات و برقر سوئی غوگونا نبندئی لیکن سخلق دی منافق یجعلونا ساویہم دلتا ضمیر چاہ ترائی دے مرجع دے کہ حذف دا یا خدا کا صیب مانے کا زوی سیبن خاوندان دا باران باران کرا گرشی خلق یا دلتا تقدیر کا قریب کہ فی ذالک الموضع رجال دا باران چوری بداو کے سناشنان نو سخلقی قمقل خلق ای ورکی اخبر اگو تی غوگونوں کے سوائق دوجہ یر دا مرگنا دیکھ سوائق سے شرات دا منافق خلق شرے کلش رات اوری پائے کے سائقی اوری عذابون اوری رد اوری پا شرک بانے پا بدعات پا منافقت بانے دیکھ پل غوگونہ بند کی چداوا نورو دا پی تندر لگی کنا تندر دلتا صلح حضر الموت وبعد تشبیح کیا عبداللہ ابن عباس ہوئی الموت صلح خوف الموت خوف المیل الى القرآن
دی اورینا سنه چې قران ته شرط مایل نه شوخه ولې د پلاری ک دین پر خودل دی ته مرخ کاری دی ویا سنه چې قران په باندې تاثیر وکي انوی دین ته لاړ نشو د دیو جن دی خپل غوګونه بن کړي لیکن ناس کی ناس ولې د فیدی آیاتونه کبھی شرط راشی آئے اخوری کا دل پارا ناس کی کہ چرت سوک راشی اور بڑے طالبان تو قرآن بانے زکات تقسیم دل پکیورسی کا چرت مال غنیمت راشی دل پکیورسی کا دا دنیای مفاد دا پارا ناس نور قرآن نہ اوریدا نہ اللہ فرمائی دا کسان فاصل کی کافران دی جو قرآن پہ بد لگی ذکر واللہ محیط بالکافرین تخفیف بیان کچھ تختے نشی یکاد البرق یخطف ابصارهم كلما ضاع لهم مشوا فيه واذا اظلم عليهم قاموا ولو شاء الله لذهب بسمعهم وابصارهم ان اللہ علی کل شیء قدیر. مکہ مثال سلام اللہ تتمہ ذکر کرا سممبک منصرہ دلتم تتمہ دما قبل مثال ذکر کئی اولی ظلمات مکہ تیرش دراد و سوائق مثال خود تیر کر اس دبرق مثال ذکر کئی تتمتن سوئی یکاد البر کاد یکادوی نزدیکت تا نزدیکت نمراد سے یکاد و کاد یکاد اغذ استعمالی چی او کار شینی خو نزدیل چی او بشی شینی ہو بشی نو سمانا دد پمانا کی باول کی نفی لیکن اس بات پکی بعض نحنان لکلی چکاد یکاد نفی اس بات تے اس بات نفی دا قول باقیقت نہ بنا دا پا مجاز پا التزام بنا دے کاد یکاد اس بات دے اور نفی دا لیکن ارگل چکاد یکاد دلالت پری کی چکار ندشے او بشی چن ندشے نفی شو کا مستلزم شو نفی لرا نور اصل حقیقت خپل معنی دا دائیں پا ما قبل نہ عطف کرے ولی دیت جملہ مستانف ہوئی سوال پیدائش ماذا یفعلون عند البرق یا ما حال البرق تا خود رات حال من تبان کو دا برق سے حالت دے دا خلق دا برق فوقت کسی جل گئی اللہ جواب کو یکاد البرق نزدی دا چی دا بریخنا دا باران دا وریزو یختف ابصارهم تختی ددی نظرون لرام خطف پا لغت کی ناصافا تختول پا تلوار سرا لکا کارغان چی چرگوڑی تختی کشو ناصاب عاملو کشو تختی دی تخطف ہوئی شیطان جو غکسارن کی لامن خدف الخطفتان قرآن کی ذی مادہ او کرت راضی نو تخطف من نفسنا سو گردی ابصارهم جمع بصر مراد تنا قوت د نظر دے سر گلانی مراد رسول راضی پدی کی اشارے تب برق د آسمان دمڈیر چمکدار دے کہ دستر کو نظر دائے پا مقابلہ کی ضعیف دے ضعیف پا مقابلہ دا دنسیس کے مقابلہ نشی کو لے کنا دستر کو بیجلے لیکن دا دے اسمانی بیجلینا دیر کمزوری دا دا سکے پاکستان بجلی میں دینا کمزوری دا اگر گڑ رہا ہے پاکستانی بجلی خراب ہو
داتا کو سے تیز بجلی دا اسمان دا وریز نظرون دا خلق و حیرانے نزیر چوے تختی پھٹی کے دا خدا نے برق تاکید ذکر شدا مضبوط والے، لیکن دا خلق پدا سے برق کسی چل گئی دائی حالت ذکر کی کلما ظالم مشوفیم دائی معطف نے رکھنے دے تاجملہ مستانف ہوئی ما ذا یفعلون عند البرق سکار کی دی دا برق فوقت کی کاردارے چکلا رنا شدی تندی روان شبائے کی دا زوا بارک ماتا سوسوی لازمی منازی متعدی دتم دوارا کے دیشی لازمی نازا ضمیر راجی شری برق تا ظہر البرق کل چی بریخناخ کارشی اچھا متعدی کے نبی آب والا مفول پٹ روبا سے کل ما ظالم طریقا اور وقت شرنا کی دیتا رو خانے کی دیل یولار مشوفی دی پائے کی روان شی فی بس کی روان شی کہ طریقا نمخ کے مقدر کری نفی زمیرات طریق تراجے کا خدا لار کی انکہ مخ کی دانی ریستلی نو فی مراد محل الزو روان شریدی پمن محل درانا کے مش عام رفتار توئی و دمسڑے دیا کل تیزی وہ پیادت لرو تاصل کی مشی ہوئی دی بائے کے روان اولی رائے حاصل کرے لاری لی دلیا روان شی اخبل کور تدی اخبل مقصد تدی دکان تدی وَإِذَا أَظْلَمَ عَلَيْهِمْ قَامُوا دل تازلمہ کی ماتوا قول جی لازمی و متعدی لازمی دا من اذا ازلم الضو علیہم کل چی پٹ شیدارانا پدی ازلم چی متعدی شیر مفول و پٹ روبا سے ازلم علیہم طریقا کل چی تیار کی بدی بانے صلاح تیار کی کل چی برق مرشی کنا نو لار بیانخ کاری ورتا نو قامو دی ادری کی بالکل حیران حسار شی بدیبان حیران دانے دی جمع کی زان سستر کے استعمال کی یا پل رانا راوالی پل عقل نسکار والی جمع کی لرشی داو تردید ہے پوری اگر تتمو دا مثال دا برق سر متعلق قامو چرے قیام اگر چے حقیقتاً دے توی چیو شے پخپو بانے ادری مقابل دے اگر دا قعود اور دا استجاع کل کل قیام ہوئی نفسی اوزے کی سارے دل تا مفسرین لک جلالین لکی وقفو نولی وقفو لکی اغدانے چیزے کہ عام معنی مراد دانے چی ادری گی یا التکینی اسمبلی خو ایسار شی مطلب دائے ایسار شی قام یقوم فقہ کم پر ایمان آرہ دی فقہ کی بحر رائق لکی وہ باب دا جنازہ کی جنازہ کلا ختم شی اسلام جارب اگرزی لا یقوم بالدعائے نورم فتح و بزازی اور غیر عبارات کی خلاص الفتح لا یقوم بالدعائے نات بیاخ لخلق دا قیام یوم آنے اس دکڑے دا اگر دا مانا رہی پولاڑے بدوان نے کہیں پولاڑے بنا کہیں کی نہیں کنا نمگوئی دا کی دی نیتا سو رکم زینا معلوم ہوئے لاول دا خبر منتدہ کتابو خیر کہ بھائی کلی کلی شی جنازے نے درست کی نہیں
داوی دا قیام چرے دے زد دے کیناستل نمو زد دے سملاستلم سمپیلی بدعا لکھی آلتا رفیق مقصد داؤ لا یقوم بالدعاء نبی ساری کی بدعا کول نبی ساری نہ بوڈاڑے نہ بناستے نہ بملاستے خدا جاہل خلق بھی باقبل فقم نہ بوئی ام اللہ علی قاری بیادی کی صاف ہوئی ولا یدعو بس اقام یقوم بغیر ذکر کرنے دعا ونکی بس پہ جنازے پسی لا یدعو دیدے کیا آقا قیام دغا معنی مراد دی سارے دل تطبیق دے مثالوں سگو رہے یکاد البرق کی مراسر دلیلنا حجتنا قرآن کریم قرآن کریم چپکم مسلمانہ دلہ پیش کی مثالوں نے پیش کی دا فساد و بلاغت کلام پیش کرے دے دا دنیا عقلنا حیران دا دنیا عقلنا ذکر تو یکاد البرق یخطف ابصارهم نزیل شدا خلق بالکل دل عقل درش مقابل کی من حیران دی ورتا لیکن دا منافق خلق بدقسمت خلق دی دائنا دا قرآن کریم دا حجتنا دائمی فیضہ نہ جی دائمی فیضہ ہم دا دنیا فیضہ ہم دا آخرت بلکہ صرف دنیاوی فیضہ نہ جی سنگ کل ما ظالم شوفیم کل شدی دبائے کی اس دنیاوی فیضہ حاصلین دی روانی مانی ہے دا مومنان مرگرتیا کی اور دلیل مانی چر دا ڈیر خبری دنیاوی مفاد و تاثری کر لیکن وہ اعزاز لم علیہم قامون کل شدید تو دنیاوی مفاد نہ حاصلی بلکہ اس تکلیف و مصیبت و ترازی وہ قرآن کے توحید کے اسلام کے بیاد مسلمانان مرگتیا پری دی ہوئی تاسوزے منگا منگدر تھپرے رہا داو قرآن کریم یو دو کلیات ذکر کری بطور تمثیل قرآن کے ددے تمثیل ذکر بیا کرے رہے سورہ نساء کے دے جہاد سرا مطابق دو یا دریو آیت کے درے منافقان دا حالت دے وَإِنَّ مِنْكُمْ لَمَنْ لَيُبَطِّئَنَّ تاسو کے دا سے خلق شتا رسو کی دا جہاد اعلان پزے کی دے بتا کی رسو اتزاز در زمکانا ناراضی حافظ نصابت کو مصیبت کہ مصیبت نہ خبر شی ہوئی شکر دش زنم ترے ہاں لیکن کلک گٹ اور تو رسول اصحابکم فضل من اللہ دے ہوئی والے زستاس و اشنانو دوستوں منو مال پر غنیمت کی سرا گئے گا دا دنیا پرس مجائے داریں گے مثال اگر صورت حج کے مزے کر رہے دائیں بوئی اول سعاد کے داغے ابتداء اول سعاد کے ومن الناس من يعبد الله على حرف بارد اللہ بندگی گئی اور توحید لراضی اور قرآن لراضی بڑے گاڑ گاڑ ناسین میاں دائیں ولد انتظار کی شر دنا اور نہ داخلے گا مرے گا وہ گاڑ ادرے گا بل انتظار خیر رارسی ہو کر نہ رارسی کہ فائدہ اور رسی نو دے بیا پا ایک لکشی ہو کہ تکلیف پہ راشی نو بیا واپس گردیم دین کے دے پر داخلی جمال سخیر رسی ہو کنا حضرت عبداللہ ابن عباس روایت راضی دا امام بخاری کہ بعض یوزا سے شعب مدینی ترال چ اسلام روڑم سمگا پس بے زوی اوشن و خوشحال وشو شدا اسلام خدین دے ہاں کدور بے اسلام پر خود کدا اس پہ نوے بچے اس پیداشن و خوشحال بشو
کہ اسباب پیدا شو بیا خپو بیا پرې خو دین دانے بل مثال پر سورۃ النور کے ہاتھ صریح خنا صریح حیات کے اغسر اغم دا قرآن متعلق سفرمائی وَإِذَا دُعُوا إِلَى اللَّهِ وَرَسُولِهِ لِيَحْكُمَ بَيْنَهُمْ إِذَا فَرِيقٌ مِّنْهُمْ مُعْرِضُونَ وَيَكُنْ لَهُمُ الْحَقُّ يَأْتُوا إِلَيْهِ مُذْعِنِينَ قرآن و سنت منو اوئی منو امنا باللہ وبالرسول خان قرآن حدیث دوڑا منگا منو بیا تو یار کلے چھ قرآن و حدیث مانی نو راضی فیصلہ پی کو کنا راضی پا قرآن و حدیث بانے فیصلے ہو گئے نو دوخ کی اوڈل مخڑی سمانا امی سڑے ہوئی منگا شریعت نشو کولے دا کشرہ صرف بارہ جوڑی ہوں فائل تو بولے شریعت کی پڑکی گا اب مولا سڑے ہوئی منگا قرآن سنت بانے فیصلے زگانا پوچھوں گا مقلدین یوں اور مقلد مسلک شی کنا آؤ قرآن و حدیث نہیں بلکہ قول دا مجتہد دائی ظن ولا ظن ہوئی اور پر یہ کتابوں نے ہم لکھ لی دا کتاب اور رسالہ بھی لکھ لی منع اتباع القرآن و سنت للمقلد اخوایا مولا دے کارڈلنگ طرف تا نور مسئل کی وہی خو لکھینا بولے تو قرآن و حدیث و دبیش کے یہ روی قول دی امام سے آغاز نشم پر خود مانا خپوئے دا قول دی استاد سے نشم پر خود مانا خپوئے دا ندیو لدا بانا پیش کی انگا مخلدین لیکن وہیں یکل لهم الحق یاتو الی مذعنین کدی پکی فیدین بیا پا منڈر آزی امی سڑے برائشی تپوس بدن کئی یا شریعت کو عمر پلان کیا مسئلہ سی جل بھئی کہ تو گٹین بیاوی او بالکل قسم تو یہ آئی شریعت کو مولا سڑے لے آغا کل مسئلہ رائشی نال اقبل بدعات و پارا کر دا قرآن و دا حدیث نے بیا دلیون شروع کی قرآن کی ویلی شروع ربکم ور دعا غاڑے بجامع خان قرآن کی داویلی دا قرآن نہ دا تقلید دا پارا دلیلون پیش کی وہ تصرنگ مجتہد شوی ہاں اور سا مجتہد شوی دا آیت شرط پا تقلید کی پیش کرے ہو کنا نہ بیا دروغ ہوئی ان کا ولی حق دین بیا پوانڈ راضی دا مثال دے دے اذا ازلم علیہم قام ولو شاء اللہ لذهب بسمعهم وابصارهم دا پہ اختتام دلی تمثیل کے چار کلگی رسو تمثیل سر پتہ لگے دا کہ دا خلق دا غوگون نم فیدی نالی غوگون بندئی دا خلق دستر کو نم فیدی نالی بس دا برق بے انتظار پلس فیدہ گورینا نو پدی جملہ کے اللہ تعالیٰ یو زجر ذکر کی دارنگی تخویف دنیاوی و اخروی مراد دے تخویف دنیاوی اغسنگ دے لو شاء اللہ لذهب بسمعهم وابصارهم ور کلمہ اللہ کل شروع سو گورے دو جملی نداد کی لو شرطیہ اے دلو شرطیہ ہوئی او اکثر راضی کل شو گوری یو جملہ بانے داخلی ناغی تا اکثر لو تمنا ہوئی او کل لو مصدریہ راضی چھپائیں کہ صرف معنی دا مصدری ما بعد فعل پتائی دا مصدر کے اگل دی احادیث کے دا لو دا کلمے نے مانا کرے دا
مطلقاً نہ غلو چکم د تمنا د پاری بل و سر شرط دار یا تمنا چ په مقابله د تقدیر کی یو کار اوشو ایو سړی یره کدا سی شو نو داسې بشي وې دا الله مې استعمال اوسه بس وای چې الله تعالی طرفه مقرر نو دې دلو شرطیه وای قران کې راډې استعمالي دوا جملے واړي شرط او جزاء اگر دیکھ په نحویان به اختلاف ہے اتفاق دے بڑے بانے چې الله دلالت کوي په نفي باندې په نشتوالی باندې په انتفاع لیکن دی شرط جزاء کیا انتفاع اول علت در بار دے انتفاع ثانی ہو کنا برعکس اول نشتا نو زکا دویم نشتا ہو کنا دویم نشتا نو زکا اول نشتا موئی نحویان پوشا جگڑے پوشا و بس مطلب دار ہے شرط جزاء پا کی دوڑا منتفی اس دا مطلب سنگ ولو شاء الله ولذاب بسمهم کدا الله خو خوینو دلی غوګون استرګه به بوتلې وي غوګون استرګه ولنی بوتلی ولې زکه د الله مشیت نشتا یا مشیت نشتا نو زکه غوګون نه بوتلی کار طرف نه علت معلوم جوړای خو دواړه پکې نشتا مشیت د الله نشتا په دې خبره باندې چې ستا غوګون استرګه لري کینو زکه نه دی لړکړی کړه غره بلې کې اول شاء اللہ دار مشیت د ماخوذ دے مشیت یو صفت دے دا اللہ تعالی دے صفاتنا قرآن کی دا اللہ صفت کے دو سوا سلور کرت راغلے کل کل دا مشیت دا اللہ پمان دا رضا بانی کل کل پمان رضا او کل پمان دا ارادے بانی شاب مانے ارادہ او کل دا سزئی چی احتمال د دواړو رضام سے کی ال د ارادم سے کی دارنگی مشیت په صفت د بنده کې مشتب قرآن کې دو درش کرت ولیکن شرط بگدار چی مشیت د بندہ دا تابع دے د مشیت د اللہ ما تشاؤون الا ان یشاء اللہ سورۃ دہر دیش سورۃ تکویر حکم دیش کے دانش سے بندہ باراڑو مشیت نشتا بندہ گٹا نہ خالص مجبور محض نہ مشیت دو ارادہ اللہ اور کڑے بیادا شاہ چرے دد مفعول اکثر حذفی ولی رس جزا پائے بن دلالت کی اختصار کلامی اصل کلام دا سے لو شاء اللہ ہو اذهاب سمعهم وابصارهم لذهب بهما کلا غوخته چې د دې غوونه سترګې لري کینو لري کړي به کا دا څنګه اراد بر سره متعلق چې الله تعالی اراد او برق اگر اولی نو کلا والی دا رعد بزیات کی صاعقه به نه جوړ کینو ساو غوونه وا لري شيخه قوت سامع آواز مرش کون بش خالص دانگ دا برق شکر اللہ تعالیٰ 30 کی گنا نو کیدیشی شبایہ بان انسان نظر ختم کی ایسر مطالب کہ اللہ غوختے نو کولی شوی چی بدیراد و برق بان انساس غوگون استر کی بندنے کرے ختم کرے یا دویم دا عام مانا دا څنګه د خلقو د خپل غوګونو سترګو نه روحاني فائدہ وانه غستا قرآن ته متوجه نه کړل الله فرمایي ارګل شدي قرآن ته دا نه متوجه کی فائدہ اخروی ته نه نالي روحاني فائدہ نه نالي نن که زو غواړم نو دا غوګونه به دغه سو لبن کم سترګې بولړندې کم نو دنیوي فائدې به نه اخلي دې تبع علی کی زجر و تخویف سورۃ یاسین کی ہدایت اشارہ لو نشاء لطمسنا لعیونہم فاستبقوا الصراط فانا يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم
اغم په دنیا کې کې دې شي دنیا ادري تایید دے شپږ شپې دوش په تکي کووارم سترګې ولا بن کم خوابزي وګورم مسخ به کم په زبانن کم خواب ګرځي بیا ان الله على كل شيء قدير دے تو یہ فواصل الآیات اللہ تعالی اکثر دایتن فواصل کی خپل صفات روڑی قانون بای کدارے کلچ کم صفت ذکر کړي آیا ما خبر سره مناسبتي نو دې کې اللہ تعالی خپل خاص صفت راوړي قدیر علی کل شی مختصر دې سم مناسبت ده اقدار سے لو شاء اللہ لذهب بسمع وابصارهم دې ته ملازمه وي قضیه شرطیه لازمه کلا غوخته نو دې غوګو نصر کې به خامخا لري کړي ولی زکه چې ان الله علی کل شیء قدیر یقینا اللہ تعالی پاسل باندې قدرت درون کې قادر ہے پر چې تاسو غوګو نصر کې لري کې انکار دا قدرت نہ مکوا کو غواړي قادر دے پدی نو مشیت کې اذهاب سره چې کوم ملازمه داغیر پر رائن اللہ دلیل کی راوڑ دے اور دلیل کی تاکید ان نہیں کہنے سے کہہ دیتا ہے ان راوڑ ان اللہ علی کل شیء قدیر قدرت دا اللہ تعالیٰ پارسی زبانے رہے ان اللہ علی کل شیء دا شیء اصل کے مصدر دے شاء یشاء نا شاء یشاء شیئا شاء بمانے سے ارادہ نو شیء ستوی المراد آشیخ جدائے ارادہ کرنی شی ہوئی ہاں لیکن کلا مصدر مبنی للفاعل لازی کلا مصدر مبنی للمفعول دو جنبری کے اختلاف دلائل علم چی دا شیء اطلاق پا اللہ تعالیٰ بانی سیدے او کنا نگور کدا سره وای چې شی کله چې مصدر مبنیه للفاعل وي نشي مانس شاین اراده کون کې نو ټیک دا د معنی پلاس و الله تعالی کی اراده کون کې شی خواند مشیت او بیا ای دلیل کی پیش کی چې قران کریم سورہ انعام کې شته دا قل ایو شی اکبر شهادتن قل اللہ نگور اللہ دا ایوشین پہ جواب کے ویلے لیکن دا دغ زین علاوہ مستقل زی کی دا شیء اطلاق پا اللہ بانی من نرے اور دلے نکاسی لغتن کل یو شیء اطلاقی لیکن چے کلا منسوسن نہیں نداغی اطلاق نہیں پکار ایو شیر بمانے مشی مصدر مبنی للمفعول اکثر دشے ماندار آزی آشے سے دا اللہ ارادہ اور پر متعلق شی ہوئی دا اللہ دے ارادے دلان دی اگر سیزونے سے دا اللہ دے ارادے دلان دی اگر توی حادث اگر توی ممکنات دلتم دا کل شے ندام مراد دے یقیناً اللہ تعالیٰ پارسی بان قادر رہے عرش اصلی دا ممکنات دی کنا کب پیدایو کنی پیدا اللہ پہ قادر رہے قدیرن دا اللہ صفت کے قرآن کریم پین سلویخ کرت راوڑے وائے کی دری زینو کی خاص راوڑے اور نور عام راوڑے دا قدر دا ماخوذ دے قدر قرآن کریم کی یو سل دیش کرت دے اور لس وجوس راضی کر دے آسنگ یو قدیر دا اللہ پر صفت کے ذکر کہیں اخمنگویل پین سلویخ کرت رہے علا کل شین قدیر عنوان
دا پکی دویش کرت راوڑے کلے پسیغت قادرون سر راوڑے اللہ صفت کی او کرت رہے کلے پسیغت قادرون سر راوڑے پینزہ ذرا کلے پصفت دا مقتدر سر راوڑے مقتدر و مقتدرون سلور کرتا دا اٹھو دا اللہ صفت کے قدرت بندہ پر صفت کی مراوڑے سورت مائدہ سلور دیر شاد اور سورت قلم پنزی شاد لیکن بندلم اللہ قدرت ورکڑے ہاں کل قدر ذکر شی پمان تقدیر باندھے تقدیر الہی دا پارم قدر ذکر کی آغا قرآن کی دو زینوں کے لئے کل تقدیر انسانی نے مانے انسان یو اندازہ کرے دا وقتل کیف قدر سورہ مدثر کی راجی دارن قدر پمان تعظیم مرادی ما قدر اللہ حق قدر ما عظم اللہ دے خلق دا اللہ تعظیم نہ کرے دارن قدر پمان تنگسیا راجی یبسط الرزق لمن یشاء ویقدر وظن ان لن نقدر علیہ فنادى فی الظلمات دا مختلف معنی دا قدر قرآن استعمال کری قدرت دا اللہ تعالی دا صفت دا اللہ دے لیکن دی صفت معنی صدا تمکن نے پیجاد دا سیزوان نے دے تب یا صفت فعلیہ ہوئی یا صفت ذاتیہ معنی قدرت سے دا صفت دے چھ تقاضا کی دا تمکن بیا صفت ذاتیہ اور تو دیدے پورے دا قرآن کریم دے سے اول باب ختم شو دی نرس دویم باب شروع گئی یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون